تیݙے روز دے جھیڑے جھڑ بݨ ڳن، منڈھ پاند تاں ݙس کوئی جھیڑے دا۔ اینجھا کرمیں مارا کیوں پاواں، اے سݨائیے۔ سالک دا۔ سالک دا ݙوہڑا۔ ہاں، جھر ڳئے جیندے جھورے وچ، ہوں ڈھول دیاں جھاراں کیوں پاواں۔ واہ، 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 واہ۔ اڳے تھولے ہن جو زخم اوندے، بیاہاں وچ آریاں کیوں پاواں۔ واہ، واہ۔ میکوں ݙیکھ سہیلی تنگ نہ کر، نہ کر توں زاریاں کیوں پاواں۔ واہ۔ جیکوں سالک سئیں نہ دید کرے، اینجھا کرمیں ماریا کیوں۔ جیݙو سالک سئیں نہ دید کرے، ایجھاں سیت دیاں ماریاں کیوں۔ واہ، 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 واہ۔ معافی چاہواں جے ݙوہڑا۔ کوئی مسئلہ نہیں۔ میں ݙاج سنبھالے کل سینگی۔ تیݙا ݙاج سمورا لاتھا کیویں یار۔ پنل دا ہے۔ ہاں، پنل دا ہے۔ پنل ہی وݙا شاعر ہے۔ تیݙے روز دے جھیڑے جھڑ بݨ ڳن، منڈھ پاند تاں ݙس۔ وعلیکم السلام، ادا کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ ادا کیا حال ہے؟ ٹھیک، فٹ ہو؟ تیݙے حال حقیقت سامݨے ہے۔ واہ، واہ۔ اجڑے رنگ پور۔ واہ، واہ۔ ہی جھیڑ تاں جھوکاں بر کیتن، کیا پچھدی بر تھئے ویڑھے دا۔ واہ۔ متاں پنل جھیڑ نکھیڑ چھوڑے، ݙر لڳدے یار نکھیڑے دا۔ واہ، واہ۔ یاد تھی ہوئی۔ اصغر گرمانی دی غزل تے۔ سئیں۔ بسم اللہ۔ نہ قید نہ میں رہائی آہا۔ دا سال پچھݨا ہا۔ میں ݙوجھے پنجرے دے قیدی دا حال پچھݨا ہا۔ نہ قید نہ میں رہائی دا سال پچھݨا ہا۔ نہ قید نہ میں رہائی دا سال پچھݨا ہا۔ میں ݙوجھے پنجرے دے قیدی دا حال پچھݨا ہا۔ نہ قید نہ میں رہائی۔ دا حال پچھݨا، قید نہ میں رہائی دا سال پچھݨا۔ چلو ٹھیک ہے اصغر، سزا تاں ݙس چھوڑی۔ چلو ٹھیک ہے اصغر، سزا تاں ݙس چھوڑی۔ اپݨے جرم دے بارے۔